الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. أعزائي التلاميذ، أيها الآباء والأمهات التلاميذ، أستسمح وأخذ من وقتكم حيزا من الزمن. أريد أن أوضح برنامج خاص بأطفالكم فيما يتعلق بالبرمجة أو الذكاء الاصطناعي. هذه البرمجة سننطلق من برمجة كانوا كيعرفوها التلاميذ في ابتدائي بتطبيق سكراش. كان هذا التطبيق هذا على هذا الشكل. هذا التطبيق كانوا كيعرفوه الدراري ديالنا، كانوا كيديروه هنا بشكل رسومات. هذه الرسومات الصفراء والزرقاء، كل رسم أو كل لبنة إلا لها خصائص ولها دور في هذا البرنامج. إذا كان الدراري ديالنا كيعرفوا سكراش، كانوا كيصوبوا به الألعاب، كيصوبوا به عمليات حسابية إلى غير ذلك. هذا سكراش غادي نعاودوه، سي لا بروغراماسيون غرافيك. On va passer à la programmation graphique et écrite. La programmation graphique et écrite كنهضروا على الام بلوك. دونك سكراش كيتبعوا الام بلوك، c'est-à-dire الام بلوك بلوز ايفولوي. من بعد حيت كنوصلوا للام بلوك كنوصلوا لمرحله البرمجه بالكتابه ديالها، سواء باللغه سي بلس بلس او لغه البيبان او جميع اللغات اللي كنعرفوها، ماشي جميع ولكن مجموعه من اللغات المستعمله في البرمجه. اذا غادي نعاودوا سكراتش، ومنه من سكراتش غادي ندوزو للام بلوك، ومن بعد الام بلوك غادي ندوزو لاردوينو، c'est-à-dire l'informatique plus de l'électronique. دونك غندوزو من مرحله. هذا ما كيتطلبش من ولادنا مجهودات كبيره، ولا راه ما عندوش القدرات باش غتمشيو في هذا المجال. بالعكس، ملي كيدوزو من سكراش هو رسوم c'est une interface graphique, c'est une programmation par bloc سهله. ومن هاد لا بروغراماسيون بار بلوك كاين ان كومبيلاتور اللي كيحولها من الجرافيك لونغاج دو بروغراماسيون، سي بلس بلس ولا البيتون ولا لاردوينو. اذا هنا ما كايناش صعوبات عند الدراري ديالنا، ان شاء الله الرحمن الرحيم ما غاديش تكون صعوبه. غادي ندوزو لهاد سكراش كي كتشوفوه كيعرفوه الدراري. كاين عندنا هاد لي دو بلوك. هذا كناخذو منه داكشي اللي بغينا، لي زانستركسيون اللي بغينا. الوغ هنا كنشوفو مثلا غادي ندوز هادي اختارتها هاد الكائن اللي كيقولوا الكائن او سبرايت، ولا اللي كيقولوا لوتان، كاع هادو مصطلحات. هاد الكلام ديالنا كيعرفوا كيفاش يوجبوا يحركوا هاد لي بلوك او الكتل باش يكونوا واحد البرنامج سواء صغير ولا كبير. هنا مازلنا في اللوتان، كيديروا الدراري كيمشيو ليه كيختاروا داكشي اللي بغاو في هاد الصور، ويمكن له كاع يوضع الصوره ديالو كيحركوا كيف ما بغا. نتوما كتلاحظوا حركه دائريه او ازاحه الى غير ذلك. هنا كنديروا ما يسمى ب لاغيير بلون، باش غادي نسمعوا قائلا واحد لاغيير بلون كيديروا الدراري كيختاروا داكشي اللي عجبهم. كذلك هنايا لاحظوا هذه سي السبرايت، شوا ديال لامبورطاسيون ديال السبرايت ولا اللوتان ولا الكائن كما تيقولوا ليه، وهنا لاغيير بلون ولا الخلفيه. اذا هاد الجوج اللي شفنا عليه ديال الاضافات غنرجعوا لي كوموند ديالنا. مثلا بغينا هاد لي انستركسيون اللي عندنا هنا كاع خضر حمار زرق صفر. مثلا غادي ناخذ هاد ايفينمون، فوالا ان ايفينمون. لاحظوا هادي كليك، فاش غادي نوقف بالزر ديال سميتو ديال السوري هنايا حتى نعطيه سميتو امر باش لهاد اللوتان اللي عندي هنايا هاد الكائن يتحرك ولا يدير هكذا. مثلا غادي ناخذو غادي il va avancer de 10 pas ولا شي حاجه، هذيك 10 نقدر نغيرها وكذا. كنعطيه واحد الامر باش يتحرك. مثلا غادي يتحرك، لاحظوا في الشكل
على الخلفيه هنا فوالا كتلوح كيتحرك. يعني هاد المسائل كثيره نقدروا نخليو الصوت الصوره مجموعه ديال الاوامر دي انستركسيون. يعني سي لا بروغراماسيون يعني غرافيك سون دي الغوريثم يعني علاش نشوفوا يعني خوارزميات. غير حنا التلميذ ما كنبغيوش نعطوه بزاف ديال الحوايج باش ينسجم في هذه المساله. خصو غير هنا الاحداثيات اكس يكراك، يعني الا بغينا نعطوه يمشي على واحد المعلم اكس يكراك يعني الافصول ثم الارتو. وهاد المسائل كيقراو هاد الدراري ديالنا ما شاء الله كيعرفوا هاد المسائل اكس يكراك يعني الافصول ثم الارتو في الرياضيات. هذيك 90 درجه يعني سيتي اون روتاسيون يعني دوران، يعني غادي يدور بواحد القيمه اللي نقدروا نعطيو حنا بغينا باش يدور بحال مثلا 90. الوغ هاد لي بلوك ولا الكتار كنقدروا ندوبليكيوهم، يعني كنقدروا نسخوا منهم باش ما نكتبوش الا كنا محتاجين لهم غير نسخوا ونغيروا مجموعه ديال المعلومات في هذا الشيء. يعني هاد المسائل كيعرفوها ولادنا وحتى اللي ما عرفهاش يعني غير حصص قليله راه كيوصل للركب، يعني كيمشي معنا في الخط يعني في هذا المجال. اذا هذا هو سكراتش. سكراتش هو واحد لابتيت ابليكاسيون غرافيك اللي كتعطينا هكذا، وكنديروا لعاب، كنديروا حوار، كنديروا مسرحيه، علاش لا، كنديروا دروس في الرياضيات في اللغات. من بعد هاد السكراتش كندوزو هنا الام بلوك. هذا هو الام بلوك في هاد الانترفاس غرافيك بحالو بحال سكراتش. فاش كيشوفوا التلاميذ صافي راه مولفين هاد يعني عندهم واحد الاستئناس ديجا مع سكراتش. دونك حيت كيدوزو الام بلوك ما كاينش تغيير، يعني تيبقاو كيما كانوا كيديروا بلا بروغراماسيون غرافيك، يعني غير بلي بلوك كيبداو يكتبوا داكشي اللي كيكتبوا. كتلاحظوا هنا الفوق كاين عندنا لي بلوك والبيتون. دونك هنا غادي ناخذ واحد بتيت اكزومبل. لاحظوا هنا نفس الشيء عندنا هذاك الكائن هنا غير سي بوندا. لاغيغ بلون الخلفيه كما هي معتاده كنقدروا نختاروها بين ما بغينا نجيبوها، كنجيبوها مناش ما بغينا. الوغ الخلفيه عندنا هنايا بحال الخلفيه ديال سكراتش، غير نختار وحده مثلا هكذا يعني انتظار في الحافله الطوبيس. غادي نشوفوا راه داك البوندا راه كيتسنى الحافله. هنا نفس الشيء هاد لي بلوك هاد المسائل ديال سكراتش بحال هنايا في الام بلوك. دونك مكاينش شي تغيير. دونك غادي نعطي واحد ليفينمون حتى هنا سور كليك بحال كيما شفنا في سكراتش. نفس الشيء بحال نعاودو هادوك وحده بحال هانتوما كتلاحظوا بحال يعني نفس الشيء. نتوما لاحظتوا هذاك البوندا تحرك، يعني عطينا الامر باش يتحرك 100 خلف 100 خطوه 100 با. دونك سي لا ميم شوز. دونك هنا il suffit pour retenir qu'il y a deux applications, c'est le scratch puis le mblock. Donc ce sont deux frères jumeaux si vous voulez, mais l'un est plus évolué que l'autre. Maintenant هادشي اللي كتبنا الجرافيك هانتوما كتلاحظوه بالبيتون. دونك ولينا اللونغاج بروغراماسيون ايكريت، وهذا هو الهدف. هذا هو الشيء الاضافي اللي ما كيديروه في المدرسه. يعني كيكتفيو في المدرسه بسكراتش وما كيدوزش في الام بلوك. الوغ الام بلوك فاش كندوزو له يعني كندوزو لواحد المستوى كبير، يعني واحد المستوى يعني متقدم، لاننا ولينا كنكتبوا لي انستركسيون فاش la programmation proprement dite في اللونغاج بيتون اللي هو سي ان لونغاج بحال سي بلس بلس بحال سي اردوينو et d'autres langages de programmation. دونك هادو هما لي زيتاب. نتمنى ما نكونش طولت بزاف هنا باش ندوزو مرحله اخرى. يعني انا في هذاك هاد الام بلوك هذه هي اللي مهم عندنا هنايا الات، لان في سكراتش كناخذوا غير دي زوبجي الاشياء. هنا كناخذوا الالات الالكترونيه طائرات الدرون والى غير ذلك، يعني مجموعه ديال. حنا غادي ناخذوا هنا الاردوينو
لان هاد الاردوينو هي باش غادي نخدمو في الالكترونيك بزاف. لاحظوا فاش دخلنا هذيك الاردوينو تبدلوا عندنا هاد لي انستركسيون، يعني هاد الكتل ولا هاد لي بلوك سون سبيسيفيك ولا سون سبيسيفيك على لاردوينو. هذاك الكومبوزون الكترونيك اللي دخلنا لاحظوا في ليكريتور هنا ولات في الكود ولات سي اردوينو سي، ولاحظوا لي انستركسيون في سي. داكوغ واخا ناخذ تلاحظوا كنزيد يعني دي بلوك فويي كيبدا يتكتب عندي او ميم طون كينزل تنزل لا بروغراماسيون écrite. Donc il y a un compilateur derrière cette interface qui compile du graphique à l'écriture proprement dite du langage. Donc nos petits enfants dans une année ou 2 ans, ils deviennent des petits ingénieurs, soi-disant, ils peuvent programmer, donner des instructions à une machine. Donc, d'ailleurs, ce que j'ai évoqué au début de la vidéo, j'ai dit que c'est la programmation, c'est une intelligence artificielle, ou bien c'est le début d'une intelligence artificielle. Vous voyez bien l'écriture 9, elle est écrite sur le void setup, il y a 2 instructions, void setup et le void loop. Donc, je ne vais pas entrer dans les détails du langage, mais ce qui est intéressant, c'est du graphique qui est simple, concret, à l'abstrait, qui est l'écriture du code. C'est très très intéressant. Une fois qu'on a écrit qu'on a l'écriture de code, on peut la téléverser à un ordinateur, à un robot, pourquoi à une machine et à d'autres choses. C'est ça. Donc, c'est ça les étapes qu'il faut. Les premières étapes. Donc, maintenant, on va passer à quoi? À faire des initiations ou bien des simulations pour nos enfants. Pour le côté électronique. On ne va pas entrer dans les détails d'électronique, mais on a un simulateur gratuit. Voilà, un simulateur gratuit. Donc, tous les composants sont là. Tous les composants, j'ai dit, tous les composants électroniques sont là, les commandes, les microcontrôleurs, tout. Donc, je vais faire un choix d'un montage, par exemple, celui-là, l'Arduino. Vous voyez, je fais le choix de l'Arduino. Mais l'Arduino, en plus, bien sûr, de capteurs ultrasons. Ultrasons sont des ondes non perceptibles par l'œil, ni par l'œil. Ce sont les ultrasons, c'est-à-dire avec des fréquences bien spécifiques. Voilà, c'est notre Arduino. Vous voyez le compteur de distance ultrason, c'est celui-là. Il peut faire la distance, il peut compter la distance à distance. Il peut connaître la distance, bien sûr, à distance. Vous voyez, ça l'Arduino. Et on a simulé. Vous voyez, il nous donne la distance entre l'Arduino et l'obstacle. Vous voyez, cet Arduino, voilà le côté programmation graphique que vous voyez, Arduino. Et voilà le bloc texte. Le bloc plus le texte, c'est-à-dire ce qui est graphique et le C++ code. Donc vous voyez, c'est très très agréable, c'est très spectaculaire. Donc on peut faire des montages, des simulations électroniques avec des logiciels. Par la suite, on peut arriver à programmer avec une écriture et pas avec des graphiques. Une fois ceci est achevé, on passe à la conception et à la réalisation de notre projet. Par exemple, si on veut, soi-disant, fabriquer ou bien monter un drone, alors on a l'Arduino, c'est nécessaire, plus des moteurs, plus tout un bagage électronique, mais les hélices et tout, même les pièces, alors on a recours à des imprimantes 3D. Donc, les imprimantes 3D peuvent nous procurer ou peuvent réaliser nos conceptions grâce à cette machine de 3D, cette imprimante. Bien sûr, on a un logiciel de design 3D.
on va les assimiler à manipuler ce logiciel qui est lui aussi simple à manipuler. Vous voyez, donc je passe à un logiciel 3D. Voilà, vous voyez, il y a la conception 3D. On passe à elle est gratuite, ce logiciel-là. Donc, créer une conception. Donc, ceci, on va, au fur et à mesure, entraîner les petits enfants avec des exercices, avec des missions, avec des projets à distance et en présentiel. Et sur notre canal qu'on a conçu pour ceci. Vous voyez, la 3D, je ne vais pas trop entrer là-dedans, parce qu'il y a beaucoup de choses à savoir. Mais l'essentiel qu'il y a une solution à la portée pour construire nos petits matériels qui va servir à notre projet. Par exemple, dans une drone, ou bien un robot, ou bien, je sais pas, un véhicule qui se déplace et qui exécute des instructions, tout ce qui est intelligence artificielle. Donc, je m'excuse si j'ai pris de votre temps, mais ce que je pense que c'est un programme très, très, très intéressant et très bon. Il est très promoteur. D'ailleurs, le problème, c'est de l'heure, et je m'excuse. Noah,